ناظرين جيئن ته Imran T V channel news Imran T V channel news Chandia برادري قاسماڻي پاڙي جي جاگير واري علائقي ۾ قاسماڻي پاڙي جو ٻن برادرين جو احمد چانڊيو، ظهور احمد چانڊيو ۽ سرادين چانڊيو ٿڏي تي ئي قتل ٿي ويا هئا. قتل ٿي ويا هئا ٻنهين ڌرين جا جيئن ته قمبر ضلعي جون مشهور شخصيتون مختلف برادرين جا رئيس ٻنهين برادرين جي تڏن تي پهچي ۽ قرآن پاڪ کڻي ٻنهين برادرين سان ميڙ جي صورت ۾ پهتا جنهن ۾ ٻنهين برادرين سان تعزيت به ڪئي ۽ ٻنهين برادرين کي خاص هدايت ڪئي وئي. برادرين کي قرآن پاڪ کڻي ميڙ جي صورت ۾ پهتا ۽ قمبر ضلعي جا مختلف برادرين جا رئيس جنهن ۾ رئيس علي حسن چانڊيو ۽ رئيس ٺارو خان مارفاڻي، رئيس علي رضا چانڊيو، سيد ڀورل شاهه ۽ سيد مجاهد حسين شاهه، رئيس احمد علي شابراڻي ۽ ڊاڪٽر محمد علي چانڊيو ڪلواڻي، ارشاد ڪلواڻي، حاڪم علي چانڊيو ۽ ٻيا هن ميڙ جي قافلي ۾ ۽ رئيس شير احمد چانڊيو بجيراڻي ۽ مختلف پاڙن جا رئيس ۽ خادم حسين راهوجو ٻنهين برادرين جي تڏن تي پهتي ميڙ جي صورت ۾ تعزيت به ڪئي ۽ ٻنهين طرفون ٻنهين برادرين طرفون ميڙ کي مان ڏنو ۽ ٻنهين برادرين طرفون چيو ويو ته الله پاڪ رحم ڪندو اتي ئي خير ٿي ويندو. عمران ٽي وي چينل نيوز جي طرفون وڌيڪ اسڪرين تي توهان ڏسي رهيا آهيو هي ميڙ جي صورت ۾ چانڊيا برادري وٽ قافلو پهتو آهي.